بسم الله الرحمن الرحيم. سلام يا ديبو جعفر خان. انا نا کیا کھوسا میں گناہ داس محمد شہباز شہباز پہلوان بلوچ کالی بھنڈی جی میرا شیر سلام یا دیوا سلام یا دیوا سجاد اتے کر کے نعرے حیدری توجہ عاشق پہلوان کھوسا عاشق پہلوان کھوسا کھانے دی سلامی دے میرا شیر ایک عاشق کھوسے دے نال دی زوردار تاڑی مار رہے ہو زوردار تاڑی مار رہے ہو جیوے کھوسا جینے جیوے عاشق کھوسا اللہ حیاتی رکھی میرا شیر شاباش طارق چانڈیا پیڑے پہنچ